گودار شوپیندرین مهجاج بو گنگشکرنا ویمجاره امی میوان داریا ولید عبدالقادر نویسکار و سیاستمدار کرد کو نها لولات امارات ج دبی ویلگل مبا مامستا ولید تو بخیراتی سرچاوه روش باش مامستا ولید هردمی بن پیکرنن پیدی روجاوای کردستان رواندن و گرتنا ماموستایان لدربیسیه گرتنا چالکوان رواندنا چالکوان فنر محمودو يعني حطان هاجران ويساي نديارة بدهان دوسا يعني دنابرا هردو آليان كردي داهين وكخنا أنا كسيد داخوازن ويهنا بالبيكرنين كو بنا حتى وكنها أفاد دمك دريجة مظلوم عبدي سركردي حسدي وكو آليكي غرانتور جوان دانو صاندران را حتى وكونها بيدنگا هفدمي في بيدنگياوي نها راگهانديا داخوازدكي همو آلي آماده کاربن دا دانوستاندنین کردی دوباره دست بیکن توی که چاوا دنرخینه و دخوینه دباري آمده وقت بود راپورتا او وده هاتی و تجي خوش السروان بابتا عن سروان كلامي نقول راسي روجانا هر مصدر دبن تويترا نافاروكا تويترا مظلوم عبدي ده تشتن ولا وقت قريب يجي برنجكي جيفي شعبوي براستي داخازي ودجي خدا بن ليكو مروفا غريد واري براكتيكي ده يمن ازل سر وان تشتي هاتي رابورتا ودا وكارينغو يرو لسر خاك كده الكردستان سوري تبي ازل سر ناسكم از یک پرسه تنه دريا ورا كاك مظلوم عبدي را كاك مظلوم عبدي بپرسم و او کسی گو پشتگیریا دانستاندنین كردي دكن بكم قال و او اراده اللي قال مظلوم عبدي ان اللي قال امريكا ان اللي قال او ريخستن غرزنا بكم ريخستن يقود بن باسكي بيدي دا قالوا ويكسوان بقارب مجرد رخنكي الآلدار خليل بكي يا برصاد دوي قالوا هجر مظلوم عبدي راستا نطرف دارا ده دانوستان دنيدا او جي خود بيني وكا بجدگيري كي ان جارانتورا كي وكا امريكا خود بيني دا وهستا امريكا بخودا قالوا ويبقاري ایرو ارینیه بده آن داخازا جواتا کردی داخازا کسین پشتگیریا ان کسی دکن و پارتین ان کسی جماوری و گلوی و بکارن مثلا مجرد کسانکی آلدار خلیل شروکاتیا و شاندا گو ایرو هم تربید کوله وکا کردی مده بیجن و هم جی آفاتا تینه بتشتین گو بری چند ساله اتفاقات هوليرا يكي ودو دهوكي قوهاتين بيكانين دباوري آمده مصداقيتها مظلوم عبدي وأجر نطرف داربي وبيخو ياكرن جنيرينا فرميد هندروي دانوستاندن هذا جفسر فانغو تني كو تم آلدار خليل بكارتيني وآلدار خليل القل تشك جو القل ما تباش دو هزارو دوزده هيفا لسر تربين قدور بكي وقتي قو دست قو تنين يا خايم شرمزاري كرين دوي وقتي دا حتى وكين هو هر بفري خراكرنا جهشتنا تفجرنا توا كرد الهندروي سوريا دا هر او وقت بيجي او بفردستي ويدايا او خرادكي او ما بيجي هنا برسكي جلكي جرينج دباوريام دا ماموستا هجر مظلوم عبدي وكسي كو ايرو جرانتوري دكن كارين آلدار خليل سوكاتيا فيش عندي تني درخن باور بكوي وقتي وازب خوكايك كسانك ممكنه ازب بافا دوي بفكرم انه كادروجي دركفن ورنج جريداني ببيكيكيفا وقنديل رافجي امكانيه كو بيغو هرتن وهابي لي براستي بري قوتش مو ببرسي از ندوي باوري دما كو مظلوم عبدي بكاري تشتيبك ما مستوى دياني تدبيجي مظلوم عبدي سركردي گشتي وكو علي غرانتور جي بيانكيرا نكاري باركي خرابي نكاري يك برياري يك غهرتني بكي يعني وقتو اماجه كرنها مثلا تبي بن بيكرنين كو لدوان آلدار خليل بن بيكرنين كو هاتي كرن
مظلوم عبدي اجبر فيكي بيدنگ ما نكاري تشتكي بكي وقت تبيشي از بخورتی دوی باریه دما حتی هو وک سانا الهمبر هناك از دي سانت بيجم از نيرين خدا نفشارتي ما هناك رزداري مثلا جعب مظلوم عبدي وريدور خليل را اللي برم جم من جارنا ورده جارنا تشنا ولي بلغن از بينموي غافن بن سو بيمينيد اطار سيكولوجيا ويا كساندا ندبر ياري ده دلي هجر في شارع امريكا از رخنا من لانه از بينم يعني عم بيجن نبيجن هيجي مظلوم عبدي او قصد بتشكسي قد هندلوي قصد هينجي او طرفدارن هينجي او السرطة يدينا ما نوري محمود كيا ريدور خليل كيا مظلوم عبدي بخوا كيا لدميني يعني ازبي رخنا ميا خورتي واشترفي امريكا قال له حتى كنجي وامريكا وكاغتا يا كردي وكردي وبهلي مثلا ولي بردوان بكي مديد الوزين قلت كردستان العراقي ده ما بيني مثلا اتحاد وطني وبارتي قالكي خرطبو وقهاون حدا براكوجي قالكي او لي مادلين اول برايت قاعد خلاله دجي فينادا دست امام جلال رحمتي امام جلال وكاك مسعود دستي وبيخ دستي هودا بريارا كردي بكيك وقام بيجن ايرو مثلا اگر كردستان سوري وقالي كرد سوري اول بتشوكا النقشه هرمي وقافين قلت بشروجا هرمي داتينا ستاندن قلت السرب سكني ايرو جرينجيا كردستان سوري نكيمي اي پارچه هندروی هرما روجلاتا ناوین تویده و نمازا ایدا چاوه متوایا گاوین گوتین و بنگهن و پیمان نهی گوتین آوا کرن جبو مثلا ایرانی و اوتونومي تشكيويه اوتونومي فجبر ولا حجر لزكه به لفدانك زوجي بدواريام دا تشبه اداره بايدن دو شاندا ويا نو هاتيجي ممكنه قافني بهتر باوجن لي او قافي جو بين اوي تنجي از بكي بلند بيجم ونبر يارا قصد به ونبر يارا مظلوم عبد به الهمبركو اراده امريكي ممكن بهتر شو بيج ده بدي لاوجي جرك اجا انكسيجي براستي ناو انكسا دهوك وقت دما جو ام ذكرنا بيمانه دهوك يا طاليا مي بيجن لهمبرغو ايرو غافن براكتيكال سر خاكي وقت جار دي رابورت هوا نشان بيدا كرن اف هناكي بتشوكا زي بيجم اف كارين وفاستي روجاتشي بوي ده هندروي هريمي ده حتى وكي انه ايروجي دوجي مش سركردايتين انكسي هناك جوان روب روما برسيا او نظام تشيبو يعني يعني عقليه شراكه باوريام ده مظلوم عبدي هيجي رزويا جو بكاري كسانت خود بيك بينه حتى كو بكاري فرض بكي كلسر آلدار خليل ايجو ايرو بتليك نيرينا كي دي وبتليا دي ترجي خلكي خاين دك ان خلكي دفروش ما مستولي بشتي في تويتا مظلوم عبدي سركردي حسدي هجماره كبر فرح لسرتورين جيفاكي بيجن جي سيفيلان جي چالك فارن سياسي چالك فارن سيفيل دبرسن قالوا دماكو مظلوم عبدي وكو ام بيجن غارانتوري بيانكي داخواز آماده کاریش دانوستاندنان رد که گلو آماده یا کسین کو ایریشین اوفیسن انکسی و پارتین ویکری اشکرب که سزاب ده گلو آماده یا زاروکن روان دی حتان ها و وگرین مال باطن و سینگین دایی که با خوندنه گلو آماده یا کسین کو ام بیژن یعنی وک مرجی انکسی داخواز کربو ج عالیه دی کو جبو بردوامیا وان دانوستاندنان سرکفتنا وان دوی پککی دستوردان دانوستاندنان دان نکی هر وها جی روجافای کردستانی ورا درخستن تا چرا ده مظلوم عبدی وکو گارانتور جی پهنه کیرا دکاری وان خالان جیب جیب کی جبر ولا بي في ام اي بري جي وكد رابورتا ودا جهاتي وحتى وكي فيدمي خو ازبو خو نجهشت بابوي باوريه كو مظلوم عبدي بكاري ويرو ليبليزي او رولاغو انه قصد ان مسد او جهتك وقت بيجي نا طرف دار تشتغل تيكرن هاتي كرن يعني معقوله مظلوم عبدي
هجر ام تجي بزاند دواري چکداری ده ایرو رنگ هجر پارستنی به آن چکداری به ایرو ام تفی زانند هندرو پیاده ده عند في سلطان مرواقع ده او انجهه برياري ليه مشكلة وان تف او بخا مجرد خلكن ما بي ايجو بي ايجو يرو حتى دهندرو قصدي ده ايجو دمشقينن ام بيت زانن او كسين كوغريدا كادرونا او كادرو ايجو بجهاز امنيه كور اي بكاكيدنا اشتاقوا مظلوم عبد ايرو السر دزگاه دنیای توی بیجه کادرو که دودکی عند قبو كده دكاري وبريارة تفي ببرشقيني وكأني نداي يعني دباريا مدى كورتيش ترى بيجم روجا قواز شخصي ندرور يقواز بقم ويبيرو باوريه كونو مظلوم عبد برياراوي بريارة قصدية دوري تفدما عن دوري بيكيكيا لي دفي كارت قول سر خاكي بريار ونيرين وتشتيقوا مظلوم عبده بك دفي او تشتج مرة بدهم خويا كرن انه مظلوم عبده دكاري دورك لي دباريا مدى برشبونا زيدا و حرفاندنا تفقرانا توا كرديج ام قالكي دريجنا كنش دمكي دريج با بلكي امريكا دخازل سر كاريزما كي ولي خاص ان دخازيجي قلتشنا افابك اللي او كاريزما بخوا مثلا نكاري ان مهيئ به ان نكاري في شابك يعني بريارة آلدار خليل بخل السرفان تشتغو هاتين قناغن و درباز بين تف او بي ام تفجي بيت زانن جانب لشكري وهاتنا بيشمرقه وتشارك عسكري بكورتياز اشترى بيجم جريداي حميب مسألة بيشمرقي روش وقتي قوتنا كي آلدار خليل وقت الياخون نا اذن نكا وفي الشارع مظلوم عبدي آن وزخطة وآن بريارة جو بكاري بسطيني نگرانتوري ده هندرو يخودكا وبكاري چي بكي ما مستولي جبر چه سرکرده پیدی هردم ایریشی لشکر روشت که هردم يعني بنريني لپشمرگین لشکر روج میزنه هردم يكو پشمرگین لشکر روج سنبلك كردستانية يعني جهه خوي قالك مازن بدلي كردن روجاوای كردستان روها كردستانية حميان ددگري جبرچه يعني لشکر روج و چما ترسيه لسر آلدار خليچه که حتى گوگا فان لید يعني تزاني برا اف كسي وكي آلدار خليل او تجاري خنا بينن الا داري زوري سركردارتيه بكم داري زوري خود جوات هذا دهيان يا از فناغرم يعني حفتي وهشتي حتى وكي هو ديروكا بيكيك ديروكا واهاتي افكرن للسر زور دستيه كو كسي مقابل همبري خو نبديالو كو بدانستاندن مجادله وابك دفي شاف وابشكين شاف شكاندني او وي فهمدكم برنجكي جلكي برنجكي كفنا برست ونيرين براستي جلكي يعني هنجي مثلا كشتن واغتيال وانضاكرن والى اخره فمساله بيكي بخدای چه پارچه کردستانی گاوای کمین بری خدای تشتی هری بگفت قداست وقت مثلا اگر ریخستن بن اگر وقت بیجی سرکردایتی بن آنجی هیزا هيزن برخداني بن او جي بيشمرقه يعني فقوتنا بيشمرقه بخوا وقتي قلت بحثي بك مقابل تشافي آلدار خليل بنيرة وتببني هم دوران قاددي وكان مسألة علم النفس ده يجي ترصا قلكي خرط وآدي ترجي كما سياقود هندرو يخودا الهمبري وان هيزا طبعا حرمتها مش تشكسي ويرو شريتشك داري دكي اللي قلتنك اگت درفته بدي مبخوغ هداري كاك مسعود كريا بشتي شكستنا داعش الكردستان ورزقاريال شنغال وشري صدام وصلي وقت شار قوتنقو بيشمرقي روج ميرن فدكار مير خاصن وإنسان يعني بروردنا شابي واج مرني ناطر سينا ده قوتن او ده قوتن قالك دفيجي وكا آلدار خليل حتى في روحيتا باش ما مستا وفي يسروا باش ما مستا وليد هفدمي ام بيجن داخوازا مظلوم عبديش بو دسبيكرنا دانوستاندنان
هەردەمی بێدەنگیاوی دەربارەی بنپێکردنی و ڕۆژاوای کوردستانی هاتنەکردن تو پاشا ڕۆژا وان دانوستاندنên کوردی çawa bînê li demekê de ku wektu amajekirinha berêz Meslûm Abdê em bêjin nikarî bi erkê xwe rabê wekû garantor ji peyê nekêre. تزانî di bariya min de wî karî feydê ewî ji Waldar Xelîl jî karî feydê ji wê merhela bir û guhartinê di hindir wê Amerîkede nezelaliya kayê Trump bimîne an Biden bimîne lê îro di bariya min de yanî xwendina min ji Twitterê re ez gelek li ser sekinên bi rastî weke gavadî jî min got ez girê didim guhertinên got herêyê me de çêbê ev yek û gava serekî an got bêjî armanca serekî jiya hikûmeta Bidenê re ji mesela rojhelata navîn û nemazeb de yekemîn gav mesela Îranê ye em dibînin çi gavnê xurt yên avêtin di bariya min de wê rola Amerîka di pêşa rojê de û van di sê roja ekîd hûn ê berî me teva jî ke mîdyekar hûn ê pê bizanin jî piştî dîtina mesela hû şanda Amerîkîya Gogahayî mumkin e enkesê jî bimîne û Meslûm Abdê dîtî mumkin e vayê dîtir jî teka teka wa bibîne di bariya min de wê giringiya rola Amerîkî ya ago bidê xuya kirin ew ê mumkin e gavin piçekî bilestir bêne negihê dereca Albright lê wê neweke wê şandaberê bêjî mumkin e lê li cem min kesaneke insanekî mutabe wê mewqif ji nêrînên Aldar Xelîl û mayîna Aldar Xelîl û berdewamiya wî ev ê pirsin gelekî gerekî bin el cem Amerîka û ser Meslûm Abdê û ser rastiya pêdeye rastîbûna wê û dilxwaziya ya serekî serkeftina danûstandina wê ew ê jî bastîk bekê bi kurtî dîsanê ez ê bînim bîrata tesrîhatê Cemîl Bayiqî vê taliyê jî ew jî nedûrî vê tiştê ne li hember weke tu bêjî hem tiryaq jî kirê de û hem jihir jî kirê de. Gelek spas Welîd Abdulqadir nivîskar û siyasetmedarê Rojavayê Kurdistanê ji welatê Îmarat ji Dubeyê tê me re bejdar bû. Gelek spas li ser bejdariya te mamoste.